میرے پیر دے پتر اندھیا، ہن جڳ وچ خود مختاریا، میرے پیر دے پتر اندھیا۔ پئیاں چلدیاں ہن سرداریاں، میرے پیر دے پتر اندھیا۔ پئیاں چلدیاں ہن سرداریاں، میرے پیر دے پتر اندھیا۔ پئیاں چلدیاں ہن سرداریاں، میرے پیر دے پتر اندھیا۔ پئیاں چلدیاں ہن سرداریاں، میرے پیر دے پتر اندھیا۔ پئیاں چلدیاں ہن سرداریاں، میرے پیر دے پتر اندھیا۔ پئیاں چلدیاں ہن سرداریاں، میرے پیر دے پتر اندھیا۔ او مروان سڑدے سڑ ڳئے تے یزید مردے مر ڳئے۔ مروان سڑدے سڑ ڳئے تے یزید مردے مر ڳئے۔ ہن اڄ وی عزتاں بھاریاں، میرے پیر دے پتر اندھیا۔ ہن اڄ وی عزتاں بھاریاں، میرے پیر دے پتر۔ ہن اڄ وی عزتاں بھاریاں، میرے پیر دے پتر اندھیا۔ تیݙے کیتے ہوسی گھوڑا، ساݙے کیتے ذوالجناح ہے۔ کیا بات ہے یار تہاݙے۔ تساں جیندے رہو، وسدے رہو، سلامت رہو۔ میں امام حسین، زندگی ہووے حیدری۔ سر جی، مولا دی شبیہ دی ڳل کیتی ہے، مولا دی شبیہ دی ڳل پیا کرینداں۔ توں آکھیا شبیہ اس دروازے توں نہ نکلسی، اس ڳلی اچ نہ آسی، اس چوک اچ نہ آسی۔ توں ختم ہو ڳیا ہیں، شبیہ اڄݨ وی آندی ہے، شبیہ روک کوئی نہیں سڳیا۔ وجہ کیڑھی ہے؟ میں ݙسینا۔ تیݙے کیتے ہوسی گھوڑا، ساݙے کیتے ذوالجناح ہے۔ میرے پیر دی شبیہ کوں میری سیݨ دی دعا ہے۔ ہتھ اچا حیدری۔ علی، علی۔ حیدری۔ ہک دفعہ آکھ چھوڑو سارے۔ اے حیدری۔ زندگی ہووے۔ تیݙے کیتے ہوسی گھوڑا، ساݙے کیتے ذوالجناح ہے۔ میرے پیر دی شبیہ کوں میری سیݨ دی دعا ہے۔ اڄ گھر گھر ݙسن سواریاں، میرے پیر دے پتر۔ حسینیت، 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 حیدری۔ میرے پیر دے پتر اندھیا، اڄ گھر گھر ݙسن سواریاں، میرے پیر دے پتر اندھیا۔ اساں زندہ باد ہاسے، او مزار ݙسدے پئے نے۔ نجف، کاظمین، خراسان، ایران، معصومہ قم، سر جی عراق، کربلا، میرے پاسے لکھا ہے، او زندہ باد قوم، تساں زندہ باد ہو، تہاݙے پیر زندہ باد ہن۔ میں پیا آہداں اساں زندہ باد ہاسے، او مزار ݙسدے پئے نے۔ ونڄ ویکھ ملاں انج دے سردار وسدے پئے نے۔ زندگی ہووے۔ ہتھ بلند حیدری۔ جیندے رہو۔ سر مہربانی، سر مہربانی۔ حیدری۔ کنج دے؟ میں آکھیا ونڄ ویکھ انج دے، انج دے۔ سوال کرے سرگودھا وسیم عباس کنج دے؟ میرے پاسے لکھا ہے عرشاں توں فرشتے ہی داد ݙیون۔ میں پیا پڑھداں اساں زندہ باد ہاسے، او مزار ݙسدے پئے نے۔ ونڄ ویکھ ملاں انج دے سردار وسدے پئے نے۔ ودے مرسل کرن زواریاں، میرے پیر پیر دے پتر۔ علی حق، علی۔ علی، علی، علی۔ ہتھ اچے، نعرہ حیدری۔ یا علی ودے مرسل کرن سواریاں، میرے پیر دے پتر دیاں۔ ودے مرسل کرن سواریاں، میرے پیر دے پتر دیاں۔ کیڑھے پتر؟ میرے پاسے ݙیکھیں۔ تیݙی جوڑی پا کے جیوے، تیݙا علماں والا جیوے۔ سر جی سر چوائے، وسدے رہوائے۔ تیݙی جوڑی پا کے جیوے، تیݙا علماں والا جیوے۔ تیݙے پتر ٻارہویں دا جلدی ظہور تھیوے، تیݙے پتر ٻارہویں دا جلدی ظہور تھیوے۔ مل ونڄن محبتاں ساریاں، میرے پیر دے پتر۔ مل ونڄن محبتاں ساریاں، میرے پیر دے پتر دیاں۔ مل ونڄن محبتاں ساریاں۔ Chief of the Army Staff General Raheel Sharif, تیرے منصوبیاں توں صدقے، تیرے ضرب عضب توں صدقے، تیرے دہشت گردی مکاوݨ آلے کم توں صدقے، اگر کوئی فوجی ہے تاں میرا پیغام پچاوے۔ اگر کوئی فوجی چھٹی تے آیا ہویا ہے، لالا جے پھر سڳے تاں اے پیغام جنرل صاحب تائیں پچاوے۔ کہیں نہ کہیں طریقے نال اوکوں آکھیں، اے غیور قوم ہے، اے علی آلیاں دی قوم ہے، اے قوم تے قوم دا ذاکر وسیم عباس پیا آہدا ہے، بے خوف تھی کے لڑ توں، تیݙے نیڑے کوئی نہ آسے۔ ہتھ بلند کر کے حیدری۔ زندگی ہووے، فوجی موجود ہن مجمع اچ، جذباتی فوجی موجود ہن، ونڄ کے پیغام ݙے ݙیوائے۔ جنرل کوں آکھائے، قوم پئی آہدی ہے، بے خوف تھی کے لڑ توں، تیݙے نیڑے کوئی نہ آسے۔ راحیل تیݙے سر تے غازی دا سایہ۔ راحیل تیݙے سر تے غازی دا سایہ۔ زندگی ہووے، جیندے رہو، سلامت رہو، ہتھ اچے، نعرہ حیدری۔ بے خوف تھی کے لڑ توں، تیݙے نیڑے کوئی نہ آسے۔ راحیل تیݙے سر تے غازی دا سایہ رہسے۔ ہن تیرے اتے نظراں پیاریاں، میرے پیر دے پتر۔ ہن تیرے اتے نظراں پیاریاں، میرے پیر دے پتر دیاں۔ ہن تیرے اتے نظراں پیاریاں، میرے پیر دے پتر دیاں۔ میری بندگی ہے نام حیدر، میری ناد علی عبادت ہے۔ میری بندگی ہے نام حیدر دا، میری ناد علی عبادت ہے۔ میری بندگی ہے نام حیدر دا، میری ناد علی عبادت ہے۔ میری بندگی ہے نام حیدر دا، میری ناد علی عبادت۔ سر چاوے، سر چاوے، سر چاوے۔ میری بندگی ہے نام حیدر دا، میری ناد علی عبادت ہے۔ جیڑھی بندگی دے وچ علی کوئی نہیں، او عبادت نہیں، او عادت۔ زندگی ہووے، میری بندگی ہے نام حیدر دا، میری بندگی دے وچ علی کوئی نہیں۔ او عبادت نہیں، او عادت۔ میرے حیدر جیہا سخی کوئی نہیں۔ میرے حیدر جیہا سخی کوئی نہیں۔ میرے مولا جیہا جری کوئی نہیں۔ میرے حیدر جیہا سخی کوئی نہیں۔ میرے مولا جیہا جری کوئی نہیں۔ اللہ تعالیٰ نے ہک بݨایا ہے، ݙوجھا دنیا اتے علی کوئی نہیں۔ ہتھ اچے، حیدری۔ میری ذاکری ہے کیا، میری ذاکری ہے، ذاکر خدا ہے جس کا، دوسرا نبی ہے کیا۔ حسین او غریب ہے جیندا اللہ ذاکر ہے۔ حسین او مظلوم ہے جیندا نانا ذاکر ہے۔ میری جرات نہیں میں ذاکری کراں، جئیں حسین دا اللہ ذاکر ہووے۔ میں پیا پڑھداں، ذاکرہ ہے بی بی زینب۔ ایہو جئیں ذاکرہ ݙسا، جئیں سوڑے موڑ کٹے ہوئن۔ ایہو جئیں ذاکرہ ݙسا، جئیں پتھر جھلے۔ او سرگودھے آلیو، میں ذاکر نہیں۔ آؤ، میں اپݨے موضوع تے آواں۔ میں اڄ پڑھݨا کے چاہناں، ہک ٻئی ذاکرہ پڑھداں۔ میرے پاسے ݙیکھیں، اک ذاکرہ کی غم کی داستان۔ اک ذاکرہ کی ایسی غم کی داستان ہے۔ بیٹے ملے نہ جس کو وہ دکھیا ماں۔ نہیں سمجھ آئی؟ نہیں سمجھ آئی؟ وہ دکھیا ماں۔ لاہور میں جا دیکھو اب بھی رو رہی۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اک ذاکرہ کی ایسی غم کی داستان ہے، اک ذاکرہ کی ایسی غم کی داستان ہے۔ بیٹے ملے نہ جس کو وہ دکھیا ماں ہے۔ لاہور میں جا دیکھو اب بھی رو رہی۔ میرے پاسے لکھا ہے، ہک گزارش پیا کریناں، ہتھ جوڑ کے شیعان علی، میں پیا آہداں شیعو یہ ذی الحج والی عید نہ منا۔ شیعو یہ ذی الحج والی کیوں؟ کیوں؟ عید نہ منانا۔ دکھیا کو پرسہ دینے لاہور جا، وہ اپنے ماتمیوں کا راہ دیکھتی۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، شیعو یہ ذی الحج والی عید نہ منانا، شیعو یہ ذی الحج والی عید نہ منانا، دکھیا کو پرسہ دینے لاہور جانا۔ وہ اپنے ماتمی کا راہ دیکھتی ہے۔ میں پیا آہداں عباس دی بھیݨ دے چھی ٻچڑے، او کم نانکے مشن they آ ڳئے، او 2 مݨ دریا تے کُس ڳئے ہن، او ݙو کربل شمر کوہائے، او سرگودھے آلیو، ݙو شام غریباں نکھڑ ڳئے، او جیڑھے جیندے ول نہیں آئے، او بی بی لبھدے لبھدے۔ تھوڑا ساؤنڈ ودھا۔ بی بی لبھدے لبھدے ٻالاں کوں او ڳئی ہے شہر لاہور۔ نوکر ہاں، نوکر ہاں، ول پیا پڑھداں، عباس دی بھیݨ دے چھی ٻچڑے، او کم نانکے مشن دے آئے، او 2 مݨ دریا تے کُس ڳئے ہن، او ݙو کربل شمر کوں ہائے۔ زندگی ہووے۔ چلو ہک بند ٻیا سݨسو۔ جوڑی ٹرݨ لڳی ہے۔ عباس دی بھیݨ آہدی ہے، سرتاج، میں گزارش کرنی ہے۔ فرمیندن، حکم کرو۔ بی بی آہدی ہے، جتھ پیر ہووی، اتھ خیر ہووی، ہک منت کنیز تے لاویں۔ بی بی آہدی ہے، میݙے پتراں دا سن چھوٹا ہے، ایکوں اپݨے نال سماویں۔ بی بی آہدی ہے، میݙا چھوٹا پتر ہے رات کوں ݙردا، او ایکوں اپݨے نال سماویں۔ بی بی آہدی ہے، پیو ابراہیم۔ کوفے دا زیر زمین قید خانہ ہے۔ سݨسو، میݙے پاسے ݙیکھے بھائی جان، میݙے پاسے ݙیکھے۔ کہیں شے دی تانگھ ہے؟ کوئی تانگھ نہیں کہیں شے دی۔ اتھاں ملائک آئے ہوئے ہن۔ کیڑھی شے دا انتظار ہے؟ اڄ 5 محرم ہے۔ عرش آلے عرشاں تے روندے پئن، فرشاں آلے فرش تے روندے پئن۔ تریہے دھیاں علی دیاں خیمیاں اچ ٻہہ کے روندیاں پئیاں۔ کیڑھی شے دی تانگھ ہے تہاکوں، کیا ݙیہدے ہو؟ میݙے پاسے ݙیکھیں۔ کوفے دا زیر زمین قید خانہ ہے۔ بے گناہ دو مجرم۔ ایویں آکھاں، جیڑھے آہدے ہن کݙہیں 5 سال دا ہی کوئی مجرم ہویا، بے قصور قیدی، بے گناہ قیدی، ہک 5 سال دا، ہک 7 سال دا، ݙوہیں بھرا ستے پئن، ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پائی پئن۔ چھوٹا شہزادہ آہدے، ویر، میکوں لڳدا ہے ہݨ ماء کوں نسے مل سڳدے۔ وݙا تسلی ݙیندا ہے۔ چھوٹا شہزادہ آہدے، ویر، اے کیہو جہیں قید ہے؟ ویر، اے کیسی قید ہے جیندا کوئی ٻلاوا نہیں، جیندی کوئی عدالت نہیں؟ ہک داروغہ آندے، ݙو روٹیاں، ہک جام رکھ کے ٹر ویندے۔ ویر، توں داروغے نال ڳل تاں کر، متاں اوکوں ساݙی غریبی تے یتیمی تے ترس آ ونڄے۔ ٻیٹھے ہو کوئی مصائب سݨن والے؟ داروغہ آیا ہے، اے ݙوہیں بھرا سلائیں کریندے رہن، زمین تے ستی ہوئی۔ ہݨ داروغہ آیا ہے، اے داروغہ رکھ کے طعام ونڄݨ لڳا ہے۔ چھوٹے بھرا اشارہ کیتا ہے وݙے کوں، پچھ تاں سہی۔ تے وݙا بھرا آہستہ جیہاں ݙر کے آہدا ہے، یا شیخ، أتعرف محمد؟ اللہ ڄاݨے یار تساں کے سݨدے ٻیٹھے ہو۔ یا شیخ، یا شیخ، أتعرف محمد؟ کیا توں محمد کوں ڄاݨدیں؟ لفظ محمد تے داروغہ مڑیا ہے، مشکور مڑیا ہے۔ آہدے، ہاں میں ڄاݨناں، او تاں تاجدار انبیاء ہے۔ شہزادے دا حوصلہ ودھیا ہے۔ شہزادہ آہدے، یا شیخ، أتعرف جعفر طیار؟ کیا توں جعفر طیار کوں ڄاݨدیں؟ آہدے، ہاں ڄاݨناں، اوکوں تاں اللہ پر عطا کیتن۔ ہݨ شہزادے دا ہور حوصلہ ودھیا ہے۔ آہدے، یا شیخ، أتعرف علی ابن ابی طالب؟ اے آہدے، ہاں میں ڄاݨناں، پر توں کیوں پچھدے ہو؟ شہزادے آہدن، ہوں علی دے اساں نواسے آئے، اساں عباس دے بھݨیجے آئے۔ مشکور قدماں تے آ ڈھٹھا، آہدے، معاف چا کرو، میرے کولوں غلطی ہو ڳئی ہے، میں پہچاݨ نہیں سڳیا۔ شہزادے، میکوں معاف کر ݙیو، لیکن ہݨ تھوڑی دیر انتظار کرو، میں شام ویلے تہاکوں رہا کروا ویساں، میں تہاکوں رہائی ݙیوا ویساں۔ اے چلا ڳیا، صبح the time ہو ڳیا، شہزادے سارا ݙینہہ پروگرام بݨیندے رہن۔ چھوٹا آکھے، ہیں ویر، ہݨ رہائی ملݨ آلی ہے، میں ماء کوں ایویں ونڄ ملساں۔ یار، چھوٹی چھوٹی اولاد آلیو، تہاݙے گھر اولاد موجود ہے، چھوٹا شہزادہ آہدے، ویر دعا کر، ہݨ انشاءاللہ مل پوسوں، ہݨ ساکوں رہائی مل ویسی۔ میں بھیݨیں کوں ایویں ونڄ ملساں، میں ماء نال اے ڳالھیں ونڄ کریساں۔ شام کوں داروغہ آیا، رہائی مل ڳئی۔ ہک رات انہاں کوں گھر رکھا، ݙوجھی رات مشکور انہاں کوں شہر قادسیہ ہے، اس دے راہ تے لا چھوڑیا۔ ترے راتاں رلدے رہے، شہزادے رل ڳئے۔ بس مک ڳئی مجلس، میں زیادہ تفصیل نہیں۔ تالاب فرات دا کنارہ ہے، شہزادے درخت تے چڑھ ڳئے۔ ایں کنیز حارث دی، سیاہ فام کنیز ہے، اے پاݨی بھرݨ آئی ہے، جیویں جو درخت دے تلوں گزری ہے، ایندے ہتھاں تے قطرے آئن۔ آہدی ہے، میرا اللہ، بن ابر دے بارش۔ ول ایندی دید درخت تے ونڄ پئی ہے، ݙٹھس چوݙویں دے چند دے دو ٹکڑے ہن۔ ہک ٻئے دے ڳل لڳ کے زار و قطار ٻیٹھے روندن۔ چھوٹا شہزادہ آہدے، ویر، ہݨ لڳدے پتہ ماء کوں نسے ملدے۔ وݙا آہدے، دعا کر شالا خیر نال ونڄ ملوں۔ چھوٹا شہزادہ آہدے، وعدہ کر، جݙݨ ماء کوں ملسوں، پہلے میکوں ملݨ ݙیویں۔ وݙا آہدے، شالا خیر نال ملوں، میݙے حصے دا وی ماء کوں توں مل گھنیں۔ عورت آہدی، او یوسف توں سوہݨے، کیڑھی ماء دی جھولی اڄاڑی ودے ہو؟ تلے تاں آؤ، میکوں تعارف تاں کراؤ۔ شہزادے تلے لتھن، مائی آہدی ہے، کس معدن دے دو موتی ہو، کس کان دے دو گوہر ہو؟ شہزادے رو کے آہدن، مائی، وعدہ کر، ظلم تاں نہ کریسیں؟ آہدی ہے، نہ ظالماں کوں منݨ آلی آں۔ رو کے آہدن، کوئی ضامن ݙے۔ او سرگودھے آلیو، مائی آہدی ہے، تہاݙا میرا عباس ضامن۔ جݙاں عباس دا نام آیا ہے، رو کے آہدن، جیندا ناں چایا ہی اوندی سکی بھیݨ دے۔ شالا وسدے رہو، شالا آباد رہو۔ جیندا ناں چایا ہی اوندی سکی بھیݨ دے پتر ہے۔ آہدی ہے، کیڑھے ویلے دے ٻیٹھے ہو؟ شہزادے آہدن، ساری رات ایں درخت تے گزاری سے۔ آہدی ہے، قربان ونڄاں، تہاݙے سن دے ٻال ماواں دے پاسے نال سمدن۔ گھر وچ آئی ہے، آہدی ہے، میرے نال چلو، میری سردار زادی تہاݙے منݨ آلی ہے۔ کوشش کرے ہنج آ ونڄے، میں محنت پیا کرینداں، میری سردار زادی تہاݙے منݨ والی ہے۔ اے حارث شقی دے گھر ہن۔ دروازے تے رک ڳئن۔ عورت آہدی، اندر آؤ۔ شہزادے آہدن، نہیں، کائنات کوں ادب سکھاوݨ والے خاندان دے ٻچے ہیں، بغیر مالکاں دی اجازت دے اندر ونڄݨا مناسب نہیں۔ آہدی ہے، تہاݙا اپݨا گھر ہے، جݙݨ تہاݙے نانے علی دی کوفے اچ بادشاہی آئی، ایں گھر دی مالکہ تہاݙی ماء رقیہ دے حصے دی کنیز آئی۔ شہزادے آہدن، اوں ویلے ساݙی شان دا وقت ہا، اڄ ساݙے امتحان دا وقت ہے۔ اوں ویلے اساں کائنات دے سلطان ہاسے، اڄ تیݙے مہمان ہیں۔ شہزادے آہدن، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اوں ویلے کائنات دے یتیماں کوں ساݙے دروازے تے سہارا ملدا ہا، ہݨ جیڑھے دروازے تے ویندے ہیں، دروازے بند ہو ویندن۔ اے اندر آئی ہے۔ مالکہ کوں آہدی ہے، مسلم دی جوڑی تیرے دروازے تے۔ اے دوڑی ہے، شہزادیاں کوں آہدی ہے، اللہ دا ناں ہیوے، توڑے غلاماں دے دروازے تے اللہ راسی نہ بݨو۔ اندر گھن آئی ہے، پلنگ تے آ ٻلہایس۔ آہدی، حکم کرو، تہاݙے سر دھوواں، تہاݙی چوٹیاں دھوواں؟ رو کے آہدن، دعا کر شالا ماء کوں خیر نال ونڄ ملوں۔ یار ہوندے تاں لفظ ہن مصائب دے، ماء کولوں ونڄ دھویسوں۔ نوا دھوا کے پلنگ تے آ ٻلہایس۔ تیاری ہے مصائب سݨݨ دی؟ نوا دھوا کے پلنگ تے آ ٻلہایس، نورانی چہرے ݙٹھس۔ آہدی ہے، اڄ ماء ہووے ہا، ݙیکھ ݙیکھ کے دل ٹھریس ہا۔ تھوڑی دیر دے بعد چھوٹے شہزادے نے وݙے دے کن اچ کوئی ڳل کیتی ہے، وݙے شہزادے دی ہائے نکل ڳئی ہے۔ مائی آہدی ہے، ویر کیا آہدئی؟ شہزادہ آہدے، مائی، بس ٻال جو ہویا۔ مائی آہدی ہے، پیو دے کلیاں مریوݨ دا واسطہ ای، ݙسا بھرا کیڑھی ڳل کیتی ہئی؟ شہزادہ آہدے، مائی، میݙا بھرا آہدے، ایں مائی کوں آکھ، ہک دفعہ میرے سامݨے اپݨی دھی نال پیار کرے، تاکہ میں ویکھ لواں ماواں اپݨی اولاد نال پیار کیویں کریندیاں۔ آہدی ہے، قربان ونڄاں، اتنی مدت ماء توں نکھڑے ہو جو ماء دا پیار وی بھل ڳئے ہو۔ شالا وسدا رہے، جیندا رہے۔ تیاری کریندے ہو مصائب دی۔ تھوڑی دیر توں بعد چھوٹے شہزادے نے وݙے دے کن اچ کوئی ٻئی ڳالھ کیتی ہے۔ مائی آہدی ہے، ویر کیا آہدئی؟ شہزادہ آہدے، مائی، میݙا ویر آہدے، ایں مائی کوں آکھ، اگر ناراض نہ تھیوے، ہک دفعہ ایکوں اماں سݙ گھناں، او ڄاݨے میکوں ہاں نال نہ لاوے، میݙیاں چوٹیاں نہ چمے۔ ایہو کجھ آکھے میݙا لال، ماء ملݨ آئی ہے۔ جیندے رہو۔ آہدی ہے، سم ونڄو شہزادے۔ شہزادے سم ڳئے۔ ہݨ سݨسو میݙے پاسے۔ اے کمینہ سارا ݙینہہ شہزادے کوں جنگلاں اچ ڳولیندا رہے۔ اے گھر وچ آیا ہے، آہدے روٹی ݙے، میݙا گھوڑا ہی مر ڳئے، میں دولت دے لالچ اچ، میں ٻہوں ساری دولت گھنݨی ہے، میں مسلم دے یتیماں کوں ڳولیندا رہیاں، میکوں نہیں ملے۔ انہیں کھاݨا شروع کیتا ہے، چھوٹے شہزادے خواب اچ بابے کوں ݙٹھا۔ شہزادہ آہدے، بابا، اساں رل ڳئے ہیں۔ اے کمینہ آہدے، ݙساؤ کیندے ٻال ہن؟ آہدی، ہمسایاں دے ٻال ہوسن۔ آہدے، نہیں، اے تاں کوئی لاوارث ہن۔ انہیں چابی منگی ہے، چابی نہیں ملی۔ انہیں پتھر چایا ہے، جندرے تے مارݨا شروع کیتا ہے۔ او سرگودھے آلیو، اے پتھر جندرے تے نہیں لڳا، رقیہ دی جوڑی دے دلاں تے لڳدا رہے۔ چھوٹے شہزادے وݙے دے ڳل اچ ٻاہیں پائی ہن۔ آہدے، او آ ڳئے نی جنہاں توں ݙردے ہاسے۔ انہیں دروازہ کھولیا ہے، ہتھ مارݨے شروع کیتے ہن۔ ہک ہتھ وݙے دے والاں اچ آیا ہے، ٻیا چھوٹے دے والاں اچ آیا ہے۔ بزرگ بند پڑھدے آئن، منحوس عقاب دے پنجیاں وچ او ݙو نازک بلبل پھس ڳئے، او ماری اے جئی چاٹ۔ زندگی ہووی، تھکے نہیں۔ میݙے پاسے ݙیکھائے، محنت پیا کرے نا۔ صبح the time, رات ایک کھمبا ݙٹھے وے، اے تھمبا ݙیکھو، ساری رات اس کمینے تھمبے نال شہزادیاں کوں ٻدھ چھوڑے۔ تاریخ پیا پڑھدا، کیویں ٻدھیا اس؟ چاچا جی، انج ٻدھیا اس جو پیر زمین تے نہ ہن لڳدے۔ صبح آ کے کھولیس، ݙوہیں شہزادے زمین تے آ جھڑے۔ چھوٹا شہزادہ آہدے، ویر، کوئی کپڑا ہی تاں ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی ہے۔ اڄ میݙیاں بھیݨیں ہوون نا، میݙا خون صاف کرن ہا۔ ہاں، میݙی ماواں بھیݨیں تیاری کرائے۔ صبح the time ہویا ہے۔ حارث کمینہ شہزادیاں کوں گھن کے دریا دے کنارے آیا ہے۔ سید آہدے، کیوں مریندیں؟ چھوٹے چھوٹے سید آہدن، کیوں مریندیں؟ آہدے، میں تہاکوں مار کے انعام گھنݨے۔ شہزادے آہدن، اساں کوئی یوسف توں گھٹ سوہݨے ہیں؟ تہاݙی توجہ نہیں یار میݙے پاسے۔ اساں کوئی یوسف توں گھٹ سوہݨے ہیں؟ ساکوں بازار اچ فروخت کر، ٻہوں کجھ مل ویسی آ۔ آہدے، میکوں منظور نہیں۔ شہزادے آہدن، ول ساکوں مدینے گھن ونڄ، ساݙا ماما تیکوں بڑا انعام ݙیسی۔ آہدے، میکوں اے وی منظور نہیں۔ شہزادے آہدن، ول اللہ دی نماز تاں پڑھݨ ݙے۔ واہندا دریا دا کنارہ ہے۔ شہزادے ڳئن، انہیں وضو نہیں کرݨ ݙتا۔ شہزادیاں تیمم کیتا ہے۔ تیمم توں بعد نماز پڑھی نے۔ اے وݙے شہزادے دی گردن تے تلوار رکھیا، چھوٹا شہزادہ ویر دی گردن تے سر چا رکھیا۔ آکھیا، وݙے بھرا پیو دی جاہ تے ہوندن، وݙے پڳ دا وارث ہوندن، میں پڳ دے وارث کوں نہیں کسݨ ݙیندا۔ اے چھوٹے دی گردن تے تلوار رکھیا، وݙا شہزادہ ویر دی گردن تے سر رکھ کے آکھیا، چھوٹے بھرا پتراں دی جاہ تے ہوندن۔ چھوٹے بھراواں دا ماواں نال پیار ٻہوں ہوندا ہے۔ او سرگودھے آلیو، انہیں وݙے شہزادے کوں کوئی ظلم دا دھکا ݙتا ہے، چھوٹے نال کوئی ڳالھ کیتی ہے، شہزادے بٹݨ کھولݨے شروع کیتے۔ وݙا اٹھی کے آہدا ہے، ویر کیا آہدئی؟ شہزادہ آہدا ہے، ویر آہدا ہے، چولا لہا۔ شہزادہ آہدا ہے، سڄے کھٻے کیوں ݙیہدا ہے؟ آہدا ہے، ݙیہداں متاں کوئی وارث آندا ہووے۔ وݙا رو کے آہدا ہے، پڑھ انا للہ، لہا چا چولا، او راہ ݙیکھ نہیں سڄݨاں دا، او اساں ماء کوں ہݨ نہیں۔ تیرا کوئی پتھر دا جگر ہے؟ شہزادہ نکا آہدا ہے، اے جھڑکاں ݙیندا ہے، میتھوں ڳنڈھ نہیں کھلدی، او میݙا دل ویندا ہے گھبراندا، او نہیں سمجھ آندی۔ ہو ڳئی میرے حصے دی مجلس۔ میرے پاسے ݙیکھ، چھوڑ لے سوہݨے مجلس۔ شروع کر کھڑا۔ میریاں ماواں بھیݨیں، ہݨ ہک منٹ میرے پاسے ݙیکھا۔ اے آہدے شہزادے کوں گردن جھکاؤ۔ انہیں ارادہ کیتے تلوار ماراں۔ چھوٹا شہزادہ رو کے آہدا ہے، نت ماݨ کریندی او ہاویں اماں، او ساݙے سامݨے پیکے گھر دا، او میݙے ویر عباس دے خوف کولوں اے شام تے کوفہ ݙردا۔ شہزادہ آہدے، جے آپ توں آ نہیں سڳدی اماں، جے مجبور کریندئی پردہ۔ شہزادہ آہدے، ہݨ بھیج جلالیا۔ نہ ظلم کما پردیسیاں تے، ساکوں ہک ٻئے کوں ڳل لاوݨ ݙے، ساکوں ماء دی یاد مٹاوݨ ݙے۔ نہ ظلم کما پردیسیاں تے، ساکوں ہک ٻئے کوں ڳل لاوݨ ݙے، ساکوں ماء دی یاد مٹاوݨ ݙے۔ او اے کم سن ہے، اے ڄاݨدا نہیں، میکوں ویر دا، ویر دا لا۔ لاوݨ ݙے، ساکوں ماء دی یاد مٹاوݨ ݙے۔ او توں بے شک ظلم کریندا رہ، ساݙے قتال دی عید منیندا رہ۔ توں بے شک ظلم کریندا رہ، ساݙے قتال دی عید منیندا رہ۔ او توڑے اڄ دا ݙینہہ ساکوں قتل نہ کر، ساݙیاں بھیݨیں کوں عید مناوݨ ݙے، ساکوں ماء دی یاد مٹاوݨ ݙے۔ او توڑے اڄ دا ݙینہہ ساکوں قتل نہ کر، ساݙیاں بھیݨیں کوں عید مناوݨ۔ نہیں رووݨ آندا، نہیں آ، تیاری کر۔ یاد مٹاوݨ ݙے۔ او انج ظالم ظلم کریندے نہیں، مقتول دے کپڑے لاہیندے۔ او اے چولے ساکوں ماء پائے، توڑے کفن دی جا تے راوݨ ݙے، ساکوں ماء دی یاد مٹاوݨ ݙے۔ او اے چولے ساکوں ماء پائے، توڑے کفن دی جا تے راوݨ ݙے، ساکوں ماء دی یاد مٹاوݨ۔ انہیں ہک شہزادے دا سر جدا کیتے، ٻیا ایندے اڳوں ہتھ جوڑ کے آہدے، ہک ظالم۔ سݨ فریاد میݙی، ہݨ پوری تھئی منشا تیݙی۔ او بے جرم بھرا میݙا قتل کیتے، توڑے ہتھ تے پیر بݨا۔ ماتا، ماتا، ماتا۔ او بے جرم بھرا۔ اڄݨ نہیں۔ اتھ مکا چھوڑ ݙین ذاکر مجلس۔ زوار شاہ جی، لالا اتھ زاوا، اتھ مجلس مکا چھوڑ ݙین ماواں بھیݨیں۔ ماتم دی تیاری کر رہے۔ اے شہزادیاں دے سر جدا کیتن، ابن زیاد دے دربار اچ گھن آیا ہے۔ آ کے سر ݙٹھن ابن زیاد، ایݙا وݙا ظالم۔ تاریخ آہدی ہے ایندیاں اکھیں چوں ہنجوں آ ڳئین۔ اے آہدے کمینہ، ایݙے ظلم کریندا رہے۔ ٻچیاں دیاں تاں او شکلاں ہی نہیں رہیاں۔ اے تاں سال پہلے میں ویکھے آئن۔ اے بھرے دربار اچ اعلان کیتا ہے، کوئی شیعہ جیڑھا ونڄ کے اے سر دھواوے۔ ہک سفید ݙاڑھی والا اٹھے، آہدے شیعہ تاں نہیں، لیکن دل اچ بی بی زینب دے اجڑن دا درد ہے۔ اے جھولی اچ سر چا کے گھر وچ آیا ہے، ایندی گھر والی آہدی ہے گوشت گھن آیا ہے، آہدے گوشت نہیں، جنت دا وسیلہ۔ اے مجرم مسلم دی جوڑی دے سر ہن، انہاں کوں ایویں دھو جیویں ماں دھویندیاں نے۔ ایندی زوجہ نے سر دھوتے ہن۔ اے ٹریا ہے سر چا کے، دروازے دے کول آیا ہے، دامن کوں چھکی آئی ہے، پچھوں مڑ کے ݙیکھے تاں ݙو نکیاں نکیاں دھیاں ہن۔ آہدیاں نے بابا، ہو سڳدا ہے انہاں دیاں کوئی بھیݨیں ہوون، اڄ او بھیݨیں ہوون نا، انہاں تے ٻہہ کے ویݨ ماتم کریندا۔ اے سر ساکوں ݙے۔ سر گھن کے آہدیاں ہن، کئیں پئے خون او مسلم دے، ماتم، ماتم، پئے خون مسلم دے، کئیں ہتھ والا وچ ݙیکھ کے خنجر جلاد دے، کیتا ہوس وے ماں کوں یاد۔ ماتم، اجڑی نوں کون ݙسائے۔ یا ہک پاسوں ہک مستور دا ویݨ آیا ہے، ماں اجڑی نوں وچ پردے، او نیوے بھیݨ دے حال ونڈ۔ ماتم حسین۔